وحساب إرترانا يوم العتبة قدرنا يوم العتبة ناي حوار وفوسا وحساب إرترانا يوم العتبة قدرنا يوم العتبة ناي حوار وفوسا كبراتن كبران تخطاتلتي أغلغلوت تلفزيون إرترا بمغنيات زخري بروراوي إيوبيليو ممسرات هاجراوي أغلغلوت ملكيتنا استفلالي مدباتنا أربالنا كابزي بمقصال مس أزازي حيلا إرترا ميجر جنرال تخلي هبت سلاسي إن كايدو قلم حتت كلوناي ميجر جنرال تخلي هبت سلاسي حلفي نايتي مدب هاجراو أغلغلوت كتكبر حلفنت استوهبو استاف سرحيتاتن أزازي مأكل سلت أنا حيلتات كل خلبو مقان وحامتات السرحي نايلومي زعبانا أب استراتيجيوي مدبات هاجراو أغلغلوت تكوري قوني سناي مكتتال فلما ميجر جنرال تخلي هبت سلاسي أزي مسكنكا بمقصال كمزي أقدم بلغ تقصد صنحكو لومي بروراوي إيبيليو ممسرات هاجراو أغلغلوت نبقلا لنا سلازي استراتيجيوي مدبات هاجراو أغلغلوت إرترا انتاي نيرو بزبل حتونا هنفلم صبو مچم مستصبو አጋጣሚ أنا خزارب بزعواتي زحالف كنتات مدب هاجراو أغلغلوت كتعلل مصاهم طعمي حقوشه أب كمزيتات بزحكوا دواسات ديكونكو لوم ግን ምስ አጋጣሚ ወራው የበልዩ መስራት ሰዋን ተግባረ መደብ ሃገራው አገልግሎትን ዝሓተትኩም ንክምልሽ ቁርቤ ከምቲ ኩላህና ንፈልጦ መደብ ሃገራው አገልግሎት ብዙሕ ተዘሪቡሉ እዩ ካብቲ ዝተዘርበሉን ላዕሉን ብዙሕ ክዛረብ ዝኽእል ኮይኑ ይስማዓንን ግን مزقات أمزي تي باهم زقرب اللي حطوتات كملش حقوسه الرأي مو بتا استراتيجية ومدبات كنجمر انت اينيرونا استراتيجية ومدبات هاجرا واقول قلتنا إرترا تي استراتيجية ومدبنا هاجرا واقول قلت بعلو استراتيجي ندي أبتي فلما هاجرا وأقول قلت زت أوج الأوان علاماتات هاجرا وأقول قلتكم تجباري أوز ملكات سفح مجلسات لحقفه تتغش الله بدحري وبجزئو مدب هاجرا وأقول قلتها بإرتران تايو نقولو إرتراوي بزح نتصور كوين الرأي وبزي من بارو زقرب حطوتات بزح لازم نبرة بجزئو ناتم حايشة يتأواج ملو كوين كم زقربن نمرد داتا حزبي بزح الجزن
ተደጋጊሙ እናተሓደሰ ወይ እናተመሓየሸ ወፅዩ ኣብ ርእሲ እዚ ብዝሰፍሐ ደረጃ ነዚ መደብዝን ዕላምኡን ብዝምልከት መንግስቲ ኤርትራ ፍላይ ከዓ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ሰፊሕ መግለፂታት ይብሉ ካብኡ ንላዕሊ ብዛዕባ ስትራቴጂያዊ ትርጉምን መደብን ሃገራዊ ኣገልግሎት ኣብ ኤርትራ ክንዛረብ ዝከኣል ኣይመስለንን ግን ነፍሲ ወከፍ ዜጋ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ብዛዕባ መደብ ሃገራዊ ኣገልግሎት ክርዳእ ክፈልጥ እንተደኣ ደልዩ ዋላ استراتيجية وعلاماتاته بنصر كفلت انتداء دليو نعوز ملكت معليان يقولوا صحفات مجلسات يوصل سلز نبربت وانتي تمليسون كريون انتداء هيلو دبلت اخوون السو تتكبير ديدو اي تتكبرن تتكبير تخونو خمي تتكبيرو لو من دحر اسران حموشن عمتات هبزو كنا نخري اخلناش انتاي وصيت يبو نزبها الحطوتات ملاش من البات لان احنا قمقام رؤيتهم كل الناس لذكيل ولا بتقولوا الكرة خلو وصيتو او انتو مخانو كل شيء برد انت هنا ابز حطوتات النار نزارب طبوق مثلا بتقلال بنت استراتيجيس نصوري نيرو مدب هاغراو اغلغلوت ولا بتسعن حدن سعن كلتن سعن حموشن تمحايشو تدغاغي من توصه ولا هم تدغاغا من تتغلصه አገልግሎት ኤርትራውን ሀገሩ ቀደም ይጀምር ንልቁን ነፍሱ ሊኮነን ጅግንነት ፈጽሙ ተሰዊኡ አንጻር ተፈላለዩ ገዛት ተቃሊሱ አንጻር ተፈላለዩ መሳፍንቲ ወይ ድማ ደርጎኛታት ናይ ዝኸባቢ ተዋጊኡ ህዝቢ ኤርትራ ምእንቲ ተሃገርም ምእንቲ ክብሩን ምእንቲ ሰብኣዊ ክብሩ ካብ ቀደም ኣትሒዝካ ምስተቃለሰን مش قتلني زي قال سناتو يحرقها قال لركب يقول له تقادالاي دموز دليو خفل دليو هابت دليو ويد ما انا يقول قاوره وحون علامه ان تغباره كرغاغص لي كون نغدلوتي ኤርትራ ባህላን ክብራን ልኡላውነታን ክረጋገጽ ዝግቡእ ሃገር ስለዝኾነ ነዚ ተገንዚቡ ብዘይ ዝኾነ ይኹን ዓስቢ ምእንቲ ህዝቡን ሃገሩን ክቃለስ ኢሉ ወሲኑ ተቃሊሱ መወዳእታ ተዓዊቱ ስለዚ እቲ ስትራቴጂ ናይ ሃገራዊ አገልግሎት ክንዛረበሉ ንሕር ኮይና ብመሰረቱ ስለ ክብርን መሰልን ናይዚ ኣብዚ ከባቢ ከም ሓደ ኤንቲቲ ዝተፈጥረ ህዝቢ ንምርግጋጽ ብዙሓት ጀጋኑ ሓሊፎም እዮም ኣብ ገድሊ ብዙሓት ዜጋታት ተሰዊኦም እዮም ድሕሪ ነፃነት ከዓ መልክዓት ሒዝካ መቐፀልታ ናይቲ ቅድሚኡ ዝተኻየደ ቃልሲ ንክብሪ ሃገር ንነፃነት ሃገር ንሓርነት ሃገር መቐፀልታ ናቱ ጌርካ እዩ ክውሰድ ዝኽእል ገድሊ ኤርትራ ሕብረተሰብ ኤርትራ ክምዕብል ክብልፅግ ልኡላውነቱ ዝተረጋገፀ ህዝቢ ኮይኑ ክነብር ይተቃሊሱ ሰብ ሕጂ እውን ከም ስትራቴጂ መደብ ሃገራዊ ኣገልግሎት ህዝቢ ኤርትራን ሃገሩን ክቡር ሕፉር ኮይኑ ክነብር ምእንቲ ምዕቡል ብልፁግ ኮይኑ ክነብር ምእንቲ ዝወፀ ኣዋጅን ዝተሰርሓሉ መደብን እዩ ክበሃል ድከኣል መስለኒ እዚ ናትና መደብ ሃገራዊ ኣገልግሎት ከም ተቐድማ ቢልካ ክተቕሶ ፀናሕካ ታሪኻዊ ምትእስሳር ኣለዎ ምስ ናይ ካልኦት ሃገራት መደባት ሃገራዊ ኣገልግሎት እንታይ ማሳስሎ እንታይ ይከፈላለዩ ከም ኩላህና ንፈልጦ መደብ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ኤርትራ ተጀመረ ይኮነን ማለትሲ ንነዊሕ ዘበናትን መዋእላትን ዝኸደ ብዙሓት ሃገራት ምስ ኩነታተን ክሰርሓሉን ክጥቀማሉን ከም ዝኸኣላ ዝሓለፈ ታሪክ ነግረና እዩ ሕጂ እቲ ዝርዝራት ናይ ታሪክ ኣቴና ሃገራት በብፍሉይነተን በብሸነኸን ብኸመይን ተጠቒመናሉ ናይ ብሓቂ ሰሪሕለን ይሰርሓለኒ
እንታይ ዓይነት ናይ ትሕዝቶ ይኹን መልክዕ ፍልልያት ነይርዎ ኢልና ክንዛረብ ንሕር ኮይና ዝርዝራቱ ኣዝዩ ብዙሕ እዩ ኣጠቃሊልካ ክርአ ከሎ ግን መደብ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ኤርትራን መደብ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ካልኦት ሃገራትን መሰረታዊ ፍልልይ የብሉን ቀደም ንብልጽግና ሃገሮምን ንድሕነት ሃገሮምን እዮም ብዝሰፍሐ ደረጃ ህዝቢ ዝሳተፈሉ ወፍሪ ኮይኑ ክሰርሕ ከምዚ ኣመሰል ኣዋጃ ወፂኻ ምስራሕ እውን ኣድላይ ኮይኑ ዝተረአዮም ወይ ስለዝተሰምዖም እዮም ኣውፅኦሞ በቲ ዝወፅዎ መደብ መሰረት ከዓኒ ንሃገራዊ ምዕባሊኦም ይኹን ንብልጽግና ሃገራቶም ተጠቒሞም እዮም ብዙሕ ኩኖ ሃገር ኬትካ ዝግበር ወፍርታት ግዝኣታት ንምስፋሕ ዝግበር ምንቅስቃሳት እንተነበረ ዜርካ ተሃገር ብልጽቲ ተሃገር ዓባይ ተሃገር ብልጽግቲ ክትከውን ካብ ዘለዎም ድሌት ተበጊሶም ዝኽተልዎ ዝነበሩ ገባብ ወይ ድማ ዝሓንፀፅዎ መደብ ይኽበሃል ከኣል ስለዚ ዜርካ ኣብ ካልኦት ሃገራት ዝተተግበረ ወይ ድማ ዝሰርሐ መደብ ሃገራዊ ኣገልግሎት ካብዚ ናይ ኤርትራ መደብ ሃገራዊ ኣገልግሎት መሰረታዊ ፍልልያት ኣለዎ ክትብል ኣይትኽእልን ምናልባት ኣብ ንኣሽቱ በብግዚኡ ዝቃየር እቲ ግዜ ዱሬሽን ናይ ኣገልግሎት ካብ ሓደ ናብ ሓደ ብፍሉይነት ዝርአ ናይ ዜጋታት ግዴታን መሰልን እንተደይ ኮይኑ መሰረታዊ ፍልልያት ኣለዎ ክትብል ኣይትኽእልን መጀመርያ እቲ ኣዋጅ ኣብ ፈረንሳ ምስ ተኣወጀስ ድሕሪኡ ኩለን ሃገራት ከምዚ ዓይነት ኣገባብ እየን ሰሪሐን ኣለዎ ሃገርና ከዓ ምስ ሁሉ ኩነታትና ምስ ኩነታት ህዝብና ምስ ኩነታት ሃገርና ድሕሪ ነፃነት ልኡላውነትና ክንዕቅብ ተሃገር ብልጽግቲ ክትከውን ምዕብልቲ ክትከውን ምእንቲ ሕድር ናይ ዝኩሉ ስው በቲ ህሉ ዓቕሚ በቲ ውሉድ ወለዶ ዝኸይድ ሓይሊ ክትግበር ኣብ ግምት እቲኻ ዝተኣወጀ ኣዋጅ ስለ ዝኾነ ብመሰረቱ ፍልልያት ኣለዎ ክበሃል ኣይከኣልኒ ብሓፈሻዊ ሕግታቱ ማለት እየ ኣብ ተግባር ተኾይኑ ግን ብዙሕ ፍልልያት እውን ክህሉ ይኽእል ግን ኣብኡ እውን ብዙሕ መሰረታዊ ክበሃል ዝከኣል ኣይመስለኒ ኣብቲ ቅድሚ ናጽነት ዝነበረ ብፍላይ ኣብቲ ናይ 30 ዓመት ብረታዊ ቃልሲ ሕብረተሰብ ኤርትራ ሓደ ብሉጽ ማሕበራዊ ክብሪ ሒዙ ይወፅ ሕጂ እቲ ማሕበራዊ ክብሪ ከዓ ነቲ ውድብ ብፍላይ ከዓ ህዝባዊ ግንባር እናቱ ቁመናን እናቱ መልክዕናት ሒዙ ክሳብ ናጽነት ኣምፂዎ እዩ بعبي وخاتي متأسسار ناي كبرتات تباهيلو مدب هاجر أو قلقلت حدا كابتي عبيت علاماتاتو نهاجر أو حدنت كعقبن كمعبلين زبل نيرو سلازي أب مدبات هاجر أو قلقلت نزخم زز أمثل علاماتات المسرح تي فلما مدرخ تاي مثل نيرو كبجس كله تحت خميس أمثل كونتاتي تدالي ويدما تحت خميس أمثل كونتات تبجسون كلها هم نردو اتي ناس مات لوطي نيا غلالصا فللي ناي ملكعات فللي انت زي كوينو تي مدب هاغراو غلغلوت زبحال سي كابتي دحر نصانت زتاوج اواجنا تغابرون نلعلي قدم نصانتي تتغبير خبال كالي ምክንያቱ ኣብቲ ግዜ ቃልሲ ንሓርነት ወይ ነፃነት ብምሉእ ህዝቢ ኤርትራ በብ ዘለዎ በብዓቕሙ ብዝኾነ ይኹን መገዲ ንናቱ ወልቃዊ ረብሓ ከየቐደመ ኤርትራ ነፃነታ ክትጭብጥ حرنتاو قالسنا خعوت زي تساتف إرتراوي ويدما بعوم زي تقالس إرتراوي يرخب بها يكالني مكلاس راح يكون
اتناي بحقي نقال سخا كعوت زخل مجددات أو يتهني تصف بهالكال هذا خابو كم تخطوص صنعها تي حادنت ناي حزب إرتران تقالستوني أب جزي حرنة أو قالسنا استهانس حادنت ناي إرتراوي بحصير وان كتقول صوت خل نجار يكونن بوزح من جدتات أب كال علمون نيرو الكاك تزارب له زي كال ناي حدنت قالسي أو وشتي موداتها كم حسين زتر حدنت كلهم كمسرتن زخالي بجبرها بزحات صلاتي ناي وشت مدحر حاريون ناي دقته صابوتات بعبي أنصر مجزاتي بزيف حيل مجزات مالتي تقاليسو عوت كاب زخالو مسرتاو قداي تحدنتي اسلامين كستانين بحساب تقريبك حدي هذا حردوق تبلع اسلامين كستانين مستبهلنا يتحبرسب مالتي سبعين سبيتم كونكا بحساب مبرك تولد اسلامين كستانين أنا حلف سخاطرف ناتبها هالكا نات حلالخا كتسرح ولا بتتصنكر كنتاتون كاب نفسين عخانا والكا توهايت كا خسرح حدا أكالكم كام حدا سدرا بيت كتقلس قليل نجار يكونن كابزين لعلي ملكتناي حدا حسينا وحدنت يلا كومس لو زغنا طرحينا أنصار كلهم صلاتنا تقاليسنا نعوت كينا كاب زي نصانت كاكم يلي يقصيلو حجون دحر نصانتكم ايكم انت زيكون ابلع كلهم صلاتنا كابتم ناي وان حرنت صلاتنا نلعلي زي تفوطرون زمعبلون صلاتنا وي تصاباتنا تعويتنا با تقاليسنا نعوت اي متخالن لزي حزب زي كاب زمانات تحيزو معبلو خبرتات ناي حادنتو ناي مننتو بب جزيئو نا معبلن نا تخلعن كساب حجي كسرح ثانيه حجي خا حادنت ناي حزب إرترا دفنقلو يلن كلتي ناي بحقي ناي عوت كبرتاتو ጨቢጡ ዝኸይድ ህዝቢ خا ስለ ዝኾነ نحجن حوارون عوتو رقص ዝኾነ ህዝቢ ኮይኑ ይቀጽል ኣሎ ስለዚህ ኣብ መደብ ሃገራዊ ኣገልግሎት ወይ በመደብ ሃገራዊ ኣገልግሎት ጥራሕ ዝማዕበለ ሓድነት ወይ ክብርታት ኢልና ክንዛረበሉ ንኽእል ኢና ምናልባሽ መደብ ሃገራዊ ኣገልግሎት ዘይተጽበዮ ነቲ ሓድሽ ወለዶን ገዛእ ርእሱ በቲ ዝሓለፍናዮ ጽንኩር ኩነታት كحلف لنا እኳንተ ዘይሓሰብና ብኡ ሓሊፉ ልክዕ ከምቶም ዝሓለፉ ቦታቱ ክብርታት ናይ ህዝቢ ኤርትራ ክብርታት ናይ ሓርነታዊ ቃልሲ ዓቂቡ ጸኒዑ ኣጽኒዑ ገዛእ ርእሱ ክቕጽል ምኽኣሉ ዓብዪ ዓወት ዓብዪ ኣቺቭመንት እዩ ንህዝቢ ኤርትራ እየ ዝብላኒ እዚ ከዓ ንሕጂ ንሓዋሩን ከምኡ ኢሉ ክቕጽል ዝኽእል ምዃኑ እዩ دريئة كمالت لازم بيرترا كافجين دحريت كبرتاتون معبال كبرتاتون معقاب كبرتاتو بزعوته له من قد هانت زصقمو ነገር ከም ዘለ ነገር ካፈውሰድካ አመደብ ሃገራዊ አገልግሎት ተመጽሐውን ሓደ ኻብ ዓበይቲ መደብ ሃገራዊ አገልግሎት ንኤርትራን ህዝባን ዘበርክቶ ረብሓን ተሉ ኮይኑ ካብ ኩሉ ኩርናዓት ሃገር ኤርትራ كوصا خيترفه من اسيات إرترا اب حنتي بوتا اب حدا مدب اتيوم مشدش تورحي نعمت استفلالي عين السلطنان تمهرتن ناوسدو ننحدون كواسو وقانقا زي فالطو زي ባህሊ زي فالطو حدا اكال كوينم اعرف كوينم بوصوت كوينم كوصو زخلون كنتات مفتار كابزد عبي
ነገር የለን ሓድነት ናይ ህዝቢ ሓድነት ናይ መንእስያት ሓድነት ናይቲ ህንፀት ሃገር ዝጽበዮ ዘሎ ሰብ ብከምዚ ዝኣመሰለ መንገዲ ሕሊፍካ ኢደይ ኢትካ ብጻይ ብጻይካ ሓወይ ሓውካ ብጻይ ብጻይትካ እንዳተባሃልካ ብሓድነት ክሰርሓሉ ትኽእል ኩነታት ምፍጣር ቀሊል ነገር ኣይኮነን እዚ እቲ ኣብ ግዜ ሓርነታዊ ቃልሲ ዝነበረ ክብርታት ኣብዚ እውን መልሹ ተኸሊዑ ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ እቲ ግብራዊ ምስክርነቱ ከዓ እዚ ሓድነት እዚ ነቲ ማዕለያ ዘይብሉ ሰራዊት ናይ ጸላእትናን ብ10 ዕፅፍታት ዲና ብ20-30 ዕፅፍታት ክንግምቶ ንኽእል ናይ ክልቲኡ ህዝቢ ክልቲኡ ተራጻሚ ኮይኑ ዝጸንሐ ህዝቢ ብዝሒ ክነጻጸር ብዘይክእል መንገዲ ህዝቢ ኤርትራ ገጢሙ ተዓዊቱ ጸለልትነቱ ረጋጊጹ ክህሉ ዝኸኣለ ስለዚ እዚ ሓድነት እዚ እንተዘይህልዎ እቲ ውሕድ ህዝቢ ብሓደ ተጠሚሩ ዝሰርሓሉ ኩነታት እንተዘይፈጥር እቲ ውሉድ ወለዶ ንዕኡ ስዒቡ ሓድነቱ እናተረረኸ ሓደ ኣካል ኮይኑ እንተዘይሰርሕ እዚ ዓወት እዚ ይመፀእ እዚ እቲ ክብርታት ናይ ሓድነት ከም ጠቕስካዮ ካብ ቀደም ብባህሊ ብስርዓት ወይ ስርዓተ ምሕደራ ናይቲ ሕብረተሰብና ዝማዕበለ እኳ እንተኾነ ኣብ ገድሊ ዝያዳ ተሪሩ ሓይሉ ሕጂ ከዓ ድሕሪ መደብ ሃገራዊ ኣገልግሎት ምዋጁ መንእሰይ ኤርትራ ከም ብሓድሽ ሃኒፅዎ ክበሃል ከኣል እዩ ርዒምዎ ተቐቢልዎ ዘይኮነስ እንደገና እውን ከም ዝሕይልን ከም ዝህነፅን ገይርዎ ምስክርነቱ ከዓ እዚ ሕጂ ተረኺቡ ዘሎ ውፅኢት እዩ ጀነራል ኣብ ዝሓለፈ እዋናት ቅድሚ 25 ዓመት እዚ ማእከል ስልጠና ወይ ድማ መደበር ማእከል መዕለሚ ወይ መሰልጠኒ ኢልና እንጠቕሶ ዘለና ሰዋ ክብገስ ከሎ ዝነበረ ሃዋህው እንታይ ነይሩ ብርግፅ ኩሉ ሰብ ብሓደ ትንፋስ ወይ ብሓደ ተሓሳስባ ነቲ መደብ ተቐቢሉ ክበሃል ይከኣል ዶ ነይሩ ኣብቲ እዋን እቲ ዝነበረ ምድኑ ጓያት ከጠንቁ እንታይ ነይሩ መቸም ድሕሪ ነፃነት ኩሉ ሰብ ገገዙ ኸይዱ ውልቃዊ ነብሩኡ ክገብር ከም ዝኽእል እንድዩ ድፅበ ነይሩ ከምኡ ኸውን ከዓ ባህርያዊ መስለኒ ምክንያቱ ነፃነት መፅኡ ሕጂ እቲ ናይ ሓባር ስራሕን ናይ ሓባር ቃልስን ተወዲኡ ሕጂ ከዓ ስድራና ኮይና ስድራና ንኣሊ ስድራና ንዕቢ ዘይተመርዓወ ምርዖ ሓዳር ዘይገበረ ገብር ኢሉ እዩ ክሓስብ ዝኽእል ብኸምኡ ከዓ እቲ መንፈስ ናይ ኤርትራዊ ዓብላሊ ስለ ዝነበረ እዚ መደብ ሃገራዊ ኣገልግሎት ክእወጅ ከሎ እዋ እዛ ነፃነት ተራኺቡ ኣገልግሎት መደብ ሃገራዊ ብዛዕባ መደብ ሃገራዊ ኣገልግሎት ዘሎ ኣጠማምታውን ገዛእ ርእሱ ብዘይካ ከምዚ ንውትድርናን ውግእን ንኻልእ ክትጥቀመሉ ትኽእል ገይሩ ርድኦ ስለ ዘይነበረት ሰብ ክኸውን ይኽእል ምክንያቱ ንሕና እውን ኣብ ግዜ ተጋድሎና ሃገራዊ ኣገልግሎት ማለት በዚ ናይ ስርዓት ኢትዮጵያ ብሄራዊ ውትድርና ዝበሃል ኣብ ነፍሲ ወከፍ መድረኽ ማዕልያ ዘይብሉ ሻሓት እንዳዓለመ ዋላ ተዕሊሞም እንዳቋረፀ ኣንጻርና ከም ዝስለፉ ትገብረሉ ዝነበረ እዋን በዚ ጥራሕ ተቐሪፁ ተሓንጎል ናይቲ ሰብ ግደ ሓቂ ኩላህና እውን ፅቡቅ ጌርና ንርድኦ ነርና ክንብል ኣፀጋሚ እዩ እቲ መደብ ከም መደብሲ ብዙሓት ሃገራት ተስራሓሉ ነዊሕ ታሪክ ዘለዎ እኳ ተኾነስ በቲ ንሕና ንሓስቦ ክንቃለሰሉ ለና ክንሰርሓሉ ነና ንኣምነሉ መንገዲ ጥራሕ ኢና ንሓስብ እምበር ከምዚ ሓደ ኣዋጅ ኣውፂእኻ ኩሉ መንእሰይ ብሓንሳብ ዝሳተፈሉ ብድልየት ይኹን ብግዴታ ዝዋስኣሉ ጌርካ ገለስ ኣይተሓስቦን ኢኻ ብዓብዪ እውን ብናይ ደርጊ መንገዲ ወይ ብናይ ስርዓት ደርጊ ኣገባብ ክንሪኦ እንድሕር ኮይናስ ንምላእ መንእሰይ ኤርትራ ኢትዮጵያ ኣገዲዱ ሶራ ኤርትራ ወይ ድማ ገድሊ ኤርትራ ንምጥፋእ ጥራሕ ይጥቀመሉ ነይሩ ሕጂ ተተሓሳስባ ኣብ ህልና ይኹን ኣብ ነብስናስ ከምኡ እዩ ነይሩ ኣዋጅ ምስ ተባህለ ሕጂ ትሕቶታት ውዙሕ ነይሩ ከምኡ ስለ ዝኾነ
زحتوتات زخاء كمت بحرياوي سلازخانة سب كساب زي تردو خا بزح كزارب سلازخيل كساب بدرجة مراح منقستي كل عين السميراتات أبستفل عليه قاوة أبستفل عليه خوابتات الناس تخايدولو قبوء مرد أتاخم زي حستقيرو يرديوه أقولو قبل وسرح نيرو كابو قنقل تقاومتات نيريو دي حسس لك أنستيوك خداي باللني لحرز من أسايزي حجي تركاب حدريو تركاب زي عبيت ولدوي نسو سلطان كحز نسو بوتا كحز نسو تماهيرو كعب امبار حجي أمدب هاقراو قلقلوت سقميتك أبكارو وفرخة تأتو أدلاي الناس يقولون زعينو تزرباتاتون نيريو قصيلها قن أبتقوا أن تقولوا بحرياوي الكاخة تحسب بسبب مسلوسة الزرب مالتي كيدو مودعتها قن ولا بتزغف أخناتاتنا أرقيت كي ترفيه كسلو كل زقباء قزيبت إحنا هنا من إساي تحت عدمه كي ترفيه كسلف أبز قددو له قزيبت إحنا هنا أفرقوا بعزنايتي كوينات مالتي يعني توفز بإرتراء مولو تسلفو ينقاس يعبت عبعاهم كقبرا زخيل نقر ناقبرا يقتيمو حزب إثيوبيان سراويتهم كلنا نفلطينا سم طرح يكون واقونا نيرو حلف حليفهم مخان مسابيهم نسودان أب كدان اتيوم نيمن أب كدان اتيوم سلس كدان فتيروم سنزا واحد حزب زلو هاجر نمش إفلاق يوم تبقشهم نيرو كل زخم زا مثل خناتات أب قمة اتيها تريو خلقها كل سب حد خوينو كمكتنبر أتحساسو خفالالي أي تصبني خاب كم زا مثل خناتات من فرق نايت زحلف مدرخ كم لك خناتات ترأي مالي شو قصيلو كم زا عين سلزروا هو هذا بوتازيسي تاك خوني من كعلموا لي كل من إساي كتيت كل من إساي تسلف كل من إساي سواء الله زعينته سواء الله طرح كنا نعوت الله لا تسعير خا ندجنا كم هارولهم كعلموا لي نقدر زمان أدقوا ينترفوا كبهال كنسمع كنا نزيد حساس هذا أمين كاب كنا مسرح بنت عروض خيط زنبالة خمس نمرة كلنا نذكرنا نجاري حدش نجارون يكونن لذي كم مسرح جن في ببجزي أزق القلب نمرة نمدب هجرة وقلوت ودما سواها معسكر أبغى متى اتخاذ زرباتات درجاتي نيرحق صلاتنا ذا السلال هو منفسن أتحساسبان زعبل له تقاوم تزي كوينو كاب دهز بإرترا وينما خاب التحساسبان من إسي إرترا زي بقول كم زي نبرة بجبرو الرجاجتو مخنياتو نخمزز عمل زنباليتات قمت كحبة مكيتي نالباش صلوء أو قلة من إسيات قالوا تاوين مرن كبهلا يكالي من بمسرته تزوجه ويماتي عبلالي قطرنا حزب إرترا يكوننا من إسينا مكيتي نستقاومتات زون قدي قبرلو كتبل تدفر مالتي الذي تقلل كهر أقوله أما جمرة بحرياوي يكتب له تخيل تقاومتات هاي نمرن كبهلا يكالي ناتمن قبل دقحات سدد كم زلها أو اختفت صدقهم زلها دق أنستيو أكون زمرع واحد دارن زقبرة أو كم زعم سلو تادراوي مدب اتخا أبكال أخناتات كتمرحن تدلخهم زلها اللف حليفهمون دقوم كسدو دي دليل نيرون شو عايش عمنا كلي وما دك 10 عامات كلها نمرعى تمرتن ودي ان نقول قلت بقسان هذا لا يقولون نمرعى
كم زعمسله نجارات نيري من البات مستي بحرياو نايت حزبي منفس وشمعيت نايت وانا تأثير كهرق علىهم زخف أنا قربون ولا وحد صلوا ينبر رمبر تقاوموا قتلوا تاحجون قتلال سلامن تايو كم بقصي إسحسكا تعنا سلزين ورق تعنا زي يقولوا من قد خا كل جزء تعنا يقولون أي عوتني مالته ولا تتزربه ولا أنت تباه لهجي نايتهم برحقوا يكون قربا صبونا زي دولي صلاتنا نمبر ناي بحقنا حزب إرترا يختو لا يتخيلنا حزب إرتراش إذا ما دبزو هم زعوتهم ناي بحقي رحوان سلام كم دم صالو زأمن مهانو زكاة عيكونا بغورو سامسكرو كبير خيل مالتي هبتي فلما قدامي زوريا كبغوس خلو دارجا 10,000 500 أبيلو من متيم تزنبر عقمي ناي تماكل كا تزامد خرق خلو بستعصف مسرح مبر بخل نيرو بلاي تخلني خا استدالون اتنايتين دام مسرح يكون تخلق ناي ماي ناي كالق قرباتو ناي نبرن هجمنا البات زي هجي مستو مكرو ناي ودابي نايتي جنبار بعبي لما تي توفاينت نايت زنبر أبال خميت ذكره كم تعنتوا وانتم كفابلنا دورنا دحرنا تصانت سب هو اني نخ يقبر مبر كم زعم سلام كلنا من قسم مدباتي تصميدو خسرح تصبيت كم زي نورو فلوتيو መንግስት ግን ኮሎ ገና ንሕብረተሰብ ኤርትራ ውሕስነት ድሕነቱን ድሕነት ሃገሩን ክኸውን ዝኽእል መደብ ንሱ ምዃኑ ፈሊጡ ኣብ ጽባሕ ነጻነት ዓመት 2 ዓመት ከይጸናሕና ኣውጅዎ እንጂ ብቐጥታ ኣዋጅን መንፈስን ስምዒትን ናይ ህዝብን ወይ ናይ ዜጋ ወላው ናይ ተጋዳላይ ከማጣጠነሉ ዝኽእል ነገር ነይሩ ክትብል ኣይትኽእልኒ ግን ቅኑዕ ስለ ዝኾነት መደብ ኣብ ሓፂር ግዜ ኩሉ ሰብ ተረዲእዎ ስዒብዎ ማለት እዩ ክጅመር ከሎ እዚ መደብ እዚ ትግባሪኡ ማለት እዩ ሃንደበት እዩ ነይሩ ንዕኡ ማለት እዩ ነቲ ሰብ ማለት ናቱ ትፅቢት ካልእ ትድመፆ ዘሎ ከዓ ካልእ ከምኡ ይኹን እምበር ሰፊሕ ናይ ትሕተ ቅርፂ ናይ ልዕሊ ቅርፂ እቲ ካልእ ኣገልግሎታት እውን ገዛእ ርእሱ ተዋዲዱ ነይሩ ተዝኾኑን ኣይምዛረበን እዚ እውን ካልእ ቃልሲ ዝሓትት እዩ ነይሩ ምስ ከምዚ ዝኣመሰለ ኩነታት መንግስቲ ያላ ተበገሱ እዩ መንግስቲ ሓቂ እዩ ምናልባሽ 2 ዓመት ላሊሉ ክኸውን ይኽእል እዩ ከምዚ ዝዝከረኒ እውን ኣብ ግዜ ኮራት ማለት ዝለዓለ ኣቃውማ ናይ ህዝባዊ ሰራዊት ኮር ከሎ ኣዛዚ ኮር ሓደ ሳን ሓደ ናብ ባረንቲ ነይሩ ሄድኮርተረይ ኣብቲ እዋንቲ ብደረጃ መንግስቲ ተኣዋጅ ምስተኣወጀ ናይ ታዕሊም መደባት ካልእ ዓበይቲ ማዓስከራት ይኹን ገፊሕ ወይ ንሰፊሕ ዓቕሚ ናይ መንእሰይ ክሓቁፍ ዝኽእል ናይ ስልጠና ቦታታት ስለ ዘይነበረ ብተዛማዲ እቲ ናይ ኮራት መደበራት ዝኣክል ዓላማ ዓቕምሎ ጥራሕ ዘይኮነ ሰራዊት እውን ዓላማ ስለ ዝኾነ ብሎ ዝኣክል ፋሲሊቲን ምቕራቡን ተጓዩ ኩሉ ነገር ኣብ ሓፂር ግዜ ክገብር ዝኽእል ምዃኑ ኣብ ግምት ኣትዩ ዋላ ኣብቲ ኮራት ክጅመር ኣለዎ ተባሂሉ ተወሲኑ ነይሩ ከምኡ ተሓቢርና ኩሉ ምድላዋትና ከዓ ጌርና ድሕሪኡ ግን ኣይተተግበረን ስለምንታይ ኣይተተግበረን ንሕና ኣብ ታሕቲና ዘለና ከም ኣዘዝቲ ኮራት መንግስቲ ከዓ እንታይ ሓሲቡ ከም ዘቋረፆ እዝን ክብል ኣይክእልን ሕጂና ብዙሕ ዝፈልጦ ነገር ስለ ዘይብለይ ማለት እዩ ተቋሪፁ ግን ን2 ዓመት ን4 ዓመት ማለት እዩ ወይ ን3 ዓመት ጠጠው ኢሉ
في ساعة 4 كبقس كله هجي منقستي درجة نحسيات يقولوا تبقسي يلو بقسنا مالتي تطومطو يلن تبقس راح يكون أنا نجز عرسي لك ورح شدشته تنجيره ورح شوعته خامل سين سوا هو ردالو توايل بالحانت ورح با عدلت وهابنها تلقى انه عدل يلن تبقس طرح وناسو كجمر طرح يزلوه موداتو نكلنا بازل يجبرك مالت سي تاي تبتب دبلالنا يو دحركا اغدو يسرحنا ما يقربنا اخلما يونا يتقربن يلا يبقس يغيد كبحال كله سي زغنا مقرب كجبرك مغيرك خوني زول سمعيتات نيرنا كلنا نسرح تمزز كلون كومو ولا سوا مس وردنا اخيباتات تجبركا قلت تجبركا سدراي كم زغينوم دقاي كم زغينوم انا سدراي راخو من كاب برخا خابنا اتو خاب نصانت اي بصحو من كل تسب كم عينت حطوتات ينيرو حقي كوميتو يرتخونتات ግን ካው ዳዕብ መደብ ንሕርመጽ እኔ ሃገርና መንግስትንካ ናትካ ረብሓ ናትካ ሽግር ናትካ ጸገሙና ወይ ይፍታሕ ኢሉ አሚኑን ድሕር መምርሒ ቡካ መንግስት ትኸይ ንቸም ውሕዳት ሰባት እሞሪዶም ፍላይ ካኣቶም ኣብቲ ናይ ቀደም ናይ ሓርንታው ቃልሲ تعليم حلفت ناي تعليمن تمرتن ዝነበሩ ኩላቶም ማለት እዩ ውሕዳት ሰባት ወሪዶም ስራሕ ክጅምሮ ድሕሪኡ ጎጎ ኮይኑ ኣብ ውሽጢ ወርሒ ክልተ ወርሒስ ተኣኻኺቡ ትሰብ ማለት እዩ ተዓላማ ከዓ ወርሒ 9 ወርሒ 8 ይወርድ ወርሒ 7 ወሪዱ መወዳእታ ወርሒ 7 ወርሒ 8 ከዓ ጀሚሩ ስለዚ ውሽጢ ተሓፂር 2-3 ወርሒ ن10,000 ዘይኮነስ ن1,000 እንግዲካ ክስራሓሉ ትኽእል ግዜን ኩነታቱን ኣይነበረን ከም ቦታ ዝፅቡቕ ናይ መንግስትና ግን ምስከትካ ኣብቲ ስራሕ ምስኣተኻ ጥራሕ ኩሉ ዝፍታሕ ወይ ኩሉ ዝስራሕ ቅድም ክንዳሎ ቅድም ክንቅረብ ወረቐት ከነፅፍፍ እናበልካ ግዜ ትወስድ ንሕር ኮንካ ከምኡ እንዳለ ይቕፅል ከምቲ ዝሓለፈ ማለት እዩ مجمار طرح له موسانو شو تردينا نعنا بملء حيلنا سرحنا لعلوتنا تحتوتنا ناي ماكل سلطنه حيلتات مكل خالد بهالهجي كله ابستفل عليه خلطات ناي منسر مكل خالد نبرسب اما اكلات سلطنه نبرسب جنرالات يكونوا كورونيلات يكونوا خالقوت يكونوا كله تاكيبو نزمه دبز طرح خم سرح تغير شعو برحقهم قروا مودعتها قدامها زوريا مستعوته اب قدمنا يصنح شجر يلن كله كجبر كالي ولا 10 شحت مزه ولا 30 شحت مزه هي صقم يبلان از درجه تبصيحو ስለዚህ እቲ መጀመርያ አው እግሩ ድረገጽ ዜጋ ፍላይ ከዓ ይካአሎ ወይ ተጋዳላይ ናይ በሐቂ ነቲ መደብ ንምዕዋት እግረት ኪሉ ክበሃልካ ዝሓለፈ ጸገም ክጽብጽቦ ትኾንካ ግን ሕጂ ደይ ምዝካር ሓይሽኻ ትብል ታዝክረሉ ንዘካ ብዙሕ ዘሸግረካ ተዓክተካ ዝጸግመካ ዋላ ከብድመኻድ መልኣልካ የለን ዋላ ትማይ ንገዛእ ርሱ ባዕልኻ ዒላ ኹዒትካ ባዕለ ገለ ጌርካ ብኹም ተበጊሱ ስለዚ ኣብቲ መበገሲ ዝነበረ ኩነታት ናይ መደብ እዚ እቲ ዝዓበየ ታሪኹ እዩ ክበሃል ከኣል እሱ ሓንሳብ ምስተሰግረ ግን ኣብ ርእሲኡ በብግዜኡ ድህነፅ እናተሃንፀ ቀፂሉ ማለት እዩ መንግስቲ እውን ኣይደንገ ማእልያ ዘይብሉ ህንፃታት ክህነፅ ማእልያ ዘይብሉ ፀጋታት ክፈስስ ማእልያ ዘይብሉ ባጀት ክስላዕን ክትግበርን ዝተሰልዐ ባጀት ከዓ ኣባይታ ስለ ዝርአ ዳርጋ بقليلو تسجير خبها الخلت دحراي اوان مالتي تقلطيفو زغبرو منغستن غزارسو طرح نتي عقم سبب نتي سرح سب قلطيف كاتبغس كيد وين التعلمه قلطيف كاتبغس ديكونس معر معريو
ማልያ ይብሉ ወፍሪ ስለ ዝገበረ በቲ ወፍሪ ከዓ ለካስ ቁልጡፍ ምዕባለታት ተራእዩ ዓላማ ይሰርሕ ሓላፊ ይሰርሕ ለይትን መዓልትን ኣይብልኒ ነይሩ ትሰብ ለይትን መዓልትን ከይበለ ዝተሰርሐት ኣብ ካልኣይ ሳልሳይ ዙርያ ራብዓይ ዙርያ ቀሊል ኮይኑ ሁሉ ነገር ማለት እዩ ስለዚ እቲ ብከቢድ ዝጀመርናዮ መደብ ዝሓለፈ ፀገማቱ ዓዛባቱ ሕጂ ዝርዝርካ ክውዳእ ኣይክእልኒ ንተመክሮ ምናልባሽ ብፅሑፍ ብገለ ክዝረበሉ ከኣል ክኸውን ግን ከቢድ ነይሩ ናይ ብሓቂ ከዓ ብኡ ስለ ዝሓለፍና እቲ ድሕሪኡ ዝመፀስ ቀሊል ኮይኑ ማለት እዩ وحساب